خب سلام علیکم دوستان گرامی، هواداران زبانهای خارجی، یک شما را بار دیگر خوش آمدید و خیر مقدم میگوییم. درسی زبانی انگلیسی است از کتاب نیو گرامر تایم. درسی 20 است. این شوکاده چیزی تلفنم خیره نشون دیسته. خب ماهینجان سلام یکم لایک و علیکم سلام، خوش آمدین. سوزین خوبی نکجان انشالله، شکر خدا خوبیم. تنجیم شما سوزین تنجیم بسیر دامد یک سلام علیکم привет و علیکم سلام привет здравствуйте, как делишки, как здоровье. دسترخوان زیبا سلام دیم لایک و علیکم سلام، تشکر برای لایکتون. ماهینجان خوش آمدین اپا جان مادر تجسترما. السلام علیکم و علیکم سلام، خوش آمدین اپا مادر تجسترما. درسی زبان ترکی در وقت کمتر شده بود که خاموش کردیم، شاید یکم کمیتر اگر بالا نوشته باشین معذرت میخوایم که نخواندیم. ماهین جان اپای زیبا خوش آمدین، ماهین جان اپای استرما خوش آمدین. اپا جان بسیار نماده خوش باشید، دسترخوان زیبا خوش باشید ماهینا. خب یک لحظه بستیم که دوستانی که وزی در آخر زبان ترکی بودن گفتیم که یک دقیقه پس افیری انگلیسی را گیرون میکنیم، بعد صحبت رو دوام میدیم. دلشوتجه معلم بار دیگر سلام، سیم لایک ایمان و علیکم سلام، خوش آمدین دلشوتجه. خب چند نفر شد؟ من با 3 نفر نشون دیسته یا 5 نفر بلو شد، باید با گپا سر کنیم موضوعی که در زبان ترکی رفت است بود. با 1 نفر شد. اصلا بین این درس و درس کمتر فاصله باشه خوبه، 10-15 نفر مغزی سر استراحت میکنه با انرژی نو بگیم کار سر میکنه، خیلی بهتر است به فکر من. خیلی درس هم خیلی که زبان ترکی کمتر یک دروز دوام کرد. دسترخوان زیبا تشکر زیاد برای نشر کردن ویدیو در سابشستواتون. بسید نودی کجا شدن این خلق. بله این خلق گفتیم که بعد از یک چند سکون یا 1 مینوت افیر با گیران میکنیم. دمان 2 نفر نشون دیسته. شاید همی دسترخوان زیبا و اپای بسیر همجا باشن یا که دلشاد و اپای بسیر کوکی هست یا های هیای هوای بگین. خب خیر بخیر انشالله. نیم ساعت ای ایش نیم ساعت ای اوش گیرین، هوا گرمی شده بسیاری ها در بیرون. نیم ساعت ای ایش نیم ساعت ای اوش گیرین هوا درس نیم ساعتی کنیم یا که نیم ساعت استراحت بونیم در بین ایش اوش. دسترخوان زیبا ما همینجایم. خب اپای بسیر نفهمیدیم چطور پیشنهادتونه گفتون نفهمیدیم، یعنی درس ها را نیم ساعتی کنیم یا که در بینشون نیم ساعت فاصله بگذاریم. تیچه بجای خودم گفتستم بجای خودم گفتستم اینه که مقصد رو نفهمیم درسته که نیم ساعت ای ایش نیم ساعت ای اوش گیرین هوا گرمی شده بسیار داریم. خب بخیر انشالله. نازنین السلام علیکم و علیکم سلام، ششم لایک خوش آمدین نازنین بانو. افای بسیر چند شدین؟
520 بهترین کار میکنین ما را میگذارین. خیلی خدا کنند که گذارین و ما را دست حبشست بمونین، با رکلام کنین، با دستگیری کنین، با رنگ دیگر رو حضور شدین. بعد خب شوخی میکنم. پانصد و بیست بسیار یک 520. هوا گرمی شده در بیرونیم. یاسمین نمیخواهد درس قفامونه. فهمو تیچه ما خوکیم خوکی میمونیم. نه انشالله این انگه کنیم نلکه خیلی پیشروی هست کو. ما کانالمون یک سال و 5 ماه شد. نه با گفت شما یعنی سنبقه وره آمدن رسیدن. یعنی گپی که دینه مقصد گفتم رو در نظر دارم. اما با فیلم شما بعد ماه کدگی خیلی پیشرویه. یعنی ماه مارت کدگی نه اپریل مای ایون 3 ماه شد. یه خیلی پیشروی کلونه. خب 521 بود. با اگراژت یک کس رفت. با اگراژت یک کس رفت. خب با خیر انشالله. خب یکون کس آمد روز ها دنیای رنگین کودکان سلام به همه. و علیکم سلام. خوش آمدین. خوش آمدین. خوش آمدین. ما گفتیم یاد خبر افیر گیرون میکنیم. مردم با فیلم یک 10 شنویدن چون شاید 10 دقیقه باش شنویدن. دستر خون زیبا. اپا جان واسه چی حال دارین اپا جان؟ دنیای رنگین کودکان استاد هر روز یادرس کنید شخصانی که نوبتدار هستند. معلم چند کس حاضر چی میکنیم؟ معلم دستر اپای مدار تجسر مگذارم. معلم چند کس کجا شد؟ معلم چند کس شدن؟ معلم چند کس شدن در شما کامنت مونن شوید. معلم چند کس شدن در شما کامنت مونن شوید. همین موضوع شبک که من روی راست بگم اپاها خواهرها مادرها دادرها اکاها ما همین شبک راستی نقض نمیبینم. یعنی در جانم زدگی دین و موندگی به همون خاطر کسی اگر به خاطر زبان آموزی میاد یعنی خوش آمدن ما خرسندیم و کانالشون خبر میگیریم. اگر کانالشون مثل گپ معقول باشه و یگان چیزی منفعتدار باشه مثل پخت پز مثل یگان چیزی که باشه به همین تاجیکا و فایده آور باشه به ملت تاجیک بر وطنمون و کشورمون اون یک چیز فایده آور باشه ما حتما میدونم پادپیس میکنم. اما بعضی‌هاش آخی میدونم مثل گپ پول افیران که اپای کی نمی‌سازم اینجا اپای مادر تجسترام بدم فیلم پول افیران مثلا 30-40 تا افیر آخی من چخیل پادپیس کردم دو برای چی پادپیس کردم نمیدونم خودم. یعنی برای افیر وقت ندارم که مثلا دارم افیر گوش کنم. مثلا همین آدمایی که درس خودم میونم وقت نمی‌مونم میورا دارم افیرشون در اشتراک کنم دستگیریشون کنم مثلا. و هم خاطر این موضوع را خیلی معذرت میخوام کسانی که به خاطر میگن که ما بود حتما بشیم ما که هیچ چیز وعده داده نمیتونیم. یعنی خبر میگیرم گاه اما آدمایی که کامنت ها مینویسن خبر میگیرم اگر ببینم کانالشون معقول شد مثلا پادپیس میکنم حتما به گفتای و یا مثلا. خب دنیای رنگین که سلام با همه. و علیکم سلام. خونده میجره خوش باشد استاد. خب حالی هم تیچه من ای کافوش نیستم نباشه میشه و یک چی. بله اگر ای کافوش باشه همین کانال میشه و استاد. زندگی زیبا سلام با همه. 5 لایک معلم بخشش باشه کاری دولت زیستم
سه ابیکت و علیکم سلام تشکر برای لایکتون برای ابیکت گرفتگیتون موفق باشین پیشروی خونم برای شما اشخانه با بسم الله سلام با همه و علیکم سلام خوش آمدین دنیای رنگین کودکان خب کامنت که با ما داخل داره همورا میخونیم دیگه کسایی ان خوشم جواب میتین مثلا دنیای رنگین کودکان پرسیدن که دسترخوان زیبا خوش باشه دوستان خوشم میبینن جواب میتم بس این چی شد چه روی خط آدمو دستگیری چی خبر بازی امروز مشکویم در اخیر زبان ترکی بود که گفتیم وقت کمی مشکویم چوزی من سینکای کانال تونا در افیرو موندم سلامت باشین اپا تشکر زیاد مادر زیاد شدین یا نه چند کس 600 چند بود 602 شدم 602 اما دیروز 590 چند بدیم بعد از اون مونیسا تیوی گفته بود که من با 3 کانال میشم شده است با خط دستگیری شده مثلا شاید که از دستگیری شما یا 2 نفر دیگه هم اومده باشن تشکر برای دستگیریتون راست دیگه با گفتید ما روزی گپاتون ده استاد سلامت باشین مادر تجسترام فهم بله یعنی مثل همین دنیای رنگین کودکان مثلا کانالشون میدرین میبینن که اون چی بافته هستن یا که اون چی تئور که هستن یک کس میبینه یاد میگیره از او برای فرزندش هم میبافه برای مثلا گپ که یک چیشه جیان شای مثلا که خواهر شای یعنی هر چیز فایده‌ناکه تی لیستی پدرش که چی شد هازی میمونه ان شاء الله آشخونا پریوت خب لیستی پدرش که 778 گفتن آشخونا با بسم الله 778 آشخونا با بسم الله شدن در 3 روز متاسفانه خیلی کم یعنی باید ما کوشش میکردیم که آشخانه با بسم الله در 3 روز مثال گفت که حداقل 800 900 میشد خیلی پیشروی کلان میشد و از این روز با 3 روز دیگه مثلا این روز چندم است این روز 12 است تا روزی 13 14 15 تا روزی 15 هم دنیای زبان ها مثلا تاریخ شب نویسیم که با نگذره برای خب تا روزی 15 از روزی 15 بگیش یعنی اعلان میکنیم یعنی از روز 16 هم با اپای بسیر از روز 16 هم تا روز 18 خیلی با دوامش با همیجا هستیم انشاءالله و از روی دقیقه با فکری ما باشه بولیم در پزنده هستیم همین خیلی یا که 3 روز شد پزنده یا نشید ما راستی تاریخ شنه نویستم فراموش کردم اگر اپای پزنده را 3 روز شده باشد در ما بلوگر بگذاریم اگر نشده باشد در ما اپای پزنده سومه دوام میتیم یکمان چی بنویسیم کو دنیای رنگین کودکان تشکر زیاد دوستان سلامت باشین اویتی چه عذر اهمیت ندادم تبریک 600 تشکر زیاد تشکر امروز 602 شد بله سابینه تجه 9 لایک تشکر زیاد سابینه تجه رپ پورتال 2020 السلام علیکم با پیش همونطوری ویدیو رولک بسیار مونن مرام دستگیری میکنم خب انشالله نصیب و علیکم سلام خوش آمدین رپ پورتال 2020 زندگی زیباست معلم یک چیز یاد کردم خوب آدمو پلا میچتت کنن من خوب خیلی کمتر ابیکت بگیرین کم استراحت هم کنین خیلی آشخانه اپای بس هجار ندونم یک خلابه 100 بار سلام میتیم علیک نمیگیرن خب شاید نمیبینن شاید سپام میره کی میدونه و ما خودی گمانی خوب کنیم خوبتر میشوه رپ پورتال منم شیدم شما دستگیری کنه که مرام دستگیری میکنم کانال تا ساب 6 و کدا میتونم انشالله نصیب انشالله دستگیری میکنیم بعد از این فیلم میدونیم انشالله سابینه تجه آشخانه جان سلام سابینه آشخانه رو سلام گفتم بسیر 91 توبه بلوگران آخی توبه بلوگران آخی خب بلکسی باری دیگر سلام اکاش دهم لای و علیکم سلام خوش آمدین مادر تجسترم آدمو میدارون میبرون دیگه افیرو میرن بعد سلامو به جواب میمونن درست مادر تجسترم هم گپی خوب زده نه که
баъзеҳо медоранд салом метавонанд, баъд вақте ки дигарон مثلا ҷавобшон мегардонанд, шояд ки намебинанд. Зиндагии зебост ҳозир даму соат 12:16. Оҳо, ошхона Сабина, ва алайкум салом. Дастархон ҳамиҷаем, созен хубен Сабина. хуб, ягон кас ҷавоб надод ку навбати кияе аз дақиқа? Аз дақиқа навбати кияе? Пазандара 3 рӯз шуд ё нашуд? Алло, мардум, ҳамиҷа ҳастен? созен хубен Муниса ТВ 11 лайк. Салом. Ва алайкум салом, хуш омаден. Ташаккури зиёд Муниса ТВ барои дастгириётон. Ҳамаи дастгириётон омад. Комментҳоро дидам. Вақтам тангтар буд, ба фикрам ки як лайк мондагим ё ташаккур навистагием. Як бор дигар ташаккур баён мекунем тон. Саломат бошед барои дастгириётон. Устод чӣ буд? Баъзе SMS ҳое ки шумо хондестен мада нишон намед. Ана ҳамонро мегуфтестам ку баъзе SMS спам меравад. Масалан ман дар баъзе эфирҳо медорам. Ҳамин рӯз дар эфири кӣ буд даромада будам? Дар эфири Апай Шаҳло буд ё ки касе буд ки хулоса даромадам. Апай Шаҳло вай хондест, гапҳоро хондест. Иҷа ман телефон нигаҳ мекунам, ҳамун гапҳое ки вай хондест дар ман наомадест. Яъне нишон надодест. Яъне баъд аз гапи ман масалан ки вақте ман салом менависам, баъд аз гапи ман ду-се каси дигар гапш намеояд ман, лекин Апай Шаҳло вай хондест масалан. Бинобар ин баъзе гапҳо мисол гап дар шумо намерава ё дар мо намеояд ё ай дигаро дар шумо намерава, ҳамин хел ҳаст. Бале. Сабина аймая соатон боло намешавад, наоборот поён мешавад. Чува? Барои чӣ? Ки Сабина теҷе дунёи рангини кӯдакон навбати пазанда. Хоб, бас имрӯз сеюм рӯза. Апай пазанда сеюм рӯзая? Ман ҳамиҷа Сабина теҷе. Хоб, ҳамиҷа бошем беҳтарин. Апай Басири куҷодай охир ҷавоб тиҳад? Куҷодай охир ҷавоб тиҳад? Бале, ҳамиҷа мешид, хуб мешид ки Апай пазанда ӯ Сумайя масалан меомаданд, мегуфтанд ки хай соатҳои мо зиёд шуд, нашид, ягон ҷавоб медоданд, беҳтар, хуб мешид. Я меомаданд як салом алайк мекарданд, масалан мардум медонистанд ки хай ҳамиҷа ҳастанд, яъне ки мардум дастгиришон карданд, ва ё дастгирӣ мекунанд. Хоб, баъдан агар моро шунавидеста бошед такроран ё ки ҳамиҷа бошед, агар Апай пазанда ӯ Сумайя, яъне имрӯз гуфтестанд ки шуморо сеюм рӯзтонай, аз пагоҳ боз навбати дигар кас метавонад ки бо шумо дигар каса дастгирӣ кунед. Дунёи рангини кӯдакони имрӯз охирин рӯзи пазанда ӯ Сумайя ба фикрам. Хоб, беҳтарин. Муниса ТВ ҳеҷ гап надорад устод. Сабина теҷе мадам ҳамин хел нишон метавад бо бисёри гапҳоро. Бале, Сабина теҷе намедонам охир чӣ ба хеле мешавад. Дунёи рангини кӯдакон ҳамин хел мешидааст, баъзеда нишон наметавад. Бале, Дилшод вилкомен Зуруск. И бародар Дилшод мо дар кадом кишварҳои аврупоӣ гаштестай? Паёмшаро кард. Модар теҷе исторомо ҳамин шаб мебинем плейлиста пазандая. Дилшод пазанда тамом шудааст ки модар теҷе исторомо чанд касе гуфтестанд ки имрӯз охирон рӯзшон буд. хоб, навбати мама блогер теҷе аст. Бинависем ҳамира ки фаромӯш мекунем. имрӯз 12-ай, яъне ки хоб аз пага сар мешавад, яъне аз рӯзи 13 то 13, 14, 15 то рӯзи 15 бегаи. То рӯзи 15, яъне 3 рӯз. 13, 14, 15. Рӯзи 15 бегаи бо эълон мекунем ки аз ки аст. Влог дил теҷе ключ эфирмо ключ надорад. Хоб, куҷода расидем? Дунёи рангини кӯдакон. Ҳо рост намедонам, иштирок ё ҳамаш бошанд хуб мешавад, то ҳамун листа тамом шуда. Бале, агар ҳамиҷа мебудам хуб мешид ки мефаҳмидем ки кӣ дастгирӣ дорад, кӣ надорад. Сабина теҷе чӣ ба сообществам ҳуй намешавад? Як ҳафта шуда ки Апай Сабина ба филм як ҳафта мекашада. имрӯз охирон рӯз не, ҳамин шавам бояд монем. Бале, ҳамин рӯз ҳамин шавам ҳавай асту аз пагаҳ, яъне аз мама блогер теҷе, яъне аз пагаҳ, яъне аз рӯзи 13 то рӯзи 15. хоб, аз моам то 15, яъне дунёи забонҳо то 15. хоб, Сабина сообщества манам ҳуй нашудааст. Сабина мара ҳеҷ кас намешиносад. Мешиносем иншолло, ҳамун одаме ки нав номаша гирифтестем, иншолло ки шумоем. Баси 91, ман танҳо барои дастгирӣ 1-2 эфир
лозим бошад равам миём одамои нав. Майлаш ки Басир 91 ай пай дастгиритон шин. хоб дар инҷа комментарияхониро бас мекунем. ҳоли як ҳафта баъд ҳуй мешавад сообществотон апаҷон. дастархон зебо гуфтан ошхона ҳамин поддержкая ҳамин ҳамсинфҳои худам кардан. Дигар касо куҷо шуданд? Дигар касо куҷо шуданд? хоб вале ту чӣ рост гуфтен. хоб бале хел бошад мегзарем ба китоба, агар ягон гуфтани дигар надошта бошен. хоб туркӣ англисӣ. Муниса ТВ ошхона чӣ хел? Шумо қатъи дастархони зебо. Дастархони зебо. хоб бисёр бад рафтам чӣ? зиндагӣ зебост. муаллим аз шумо чиро дастгирӣ кардан дар кор? Аз мо ҳамун дар ягон кас агар эфир кардаиста боша, мисол гап ки ҳамун шилкаи моро ё ки эълон куна, чӣ хеле ки худаш мехоҳад, мисол гап ё ки масалан ягон кас агар 1000 боло боша дар сообществоаш мона, масалан ягон кас реклама карда бутона реклама куна, яъне алмуҳим ба кадом роҳе ки метавона дастгирӣ карда, мисол гап дастгирӣ куна. шумо гафи маро айсар хонед, нафаҳмидем. апай ки Басир айсарака хонем, кадом гаптонро дар назар дорем? Ман танҳо барои дастгирӣ 1-2 эфир лозим бошад равам миём одамои нав. ошхона ҳамин кор кардан. Басир бале тичер рост гуфтен. Басир беақл нестанд. хоб дигари калимаҳоро нагем, хубтар мешавад ки апай Басир. ошхона чӣ хел шумо? Зиндагӣ зебост. муаллим аз шумо гуфтем. Сабина ошхона ма дастгирӣ кардам ку. хоб беҳтарин. Басир 91 шумо гапи мара айсар хонед, нафаҳмидем. Кадом гаптона? худоро шукр соз. апай Басир 91 худмон тамошо кардан мегирем. Иншоалло онорам вақтмон биёд дастгирӣ мекунанд. Иншоалло агар одам лозим бошад ё подписчик дар эфирро сайр карда ҷамъ мекунам, вале лозим нест бо ҳадди имкон. фаҳмо. Муниса ТВ шукрона аллосоз. Сабина ама дастгирӣ мекунам муаллим. Иншоалло ҳуй мешавад то рӯза сообщества. иншоалло. афаҷон ошхона маро дастгирӣ карда шумо. модатаҷи ошхона сообществода мемонам. агар кушода шавад, тиқ нашавед. ошхона зебоҷон, ман дидам силкама бардошта гашта будед. эфир ба раҳмати калон. Саломат бошед. ташаккури зиёд. дастархони зебо. агар ҳар як нафар мехоҳад дастгирӣ кунад, мисол гап тезтар ба чишон мерасанд ҳама одамое ки 1000 каманд. хоб дӯстон, маъзарат ки мавзӯи лист камтарак зиёд шуд. так ҷо расидем. мавзӯъ дар бораи subject pronouns буд. Subject pronouns яъне ҷонишинҳои мафъулӣ. хоб имрӯз аз инҷо сар мекунем. Circle the correct answers, яъне ҷумлаҳои дурустро ҳалқа бикашен ё ин ки доира бикашен. хоб боз як доира бигирем, хат бигирем. хоб гирифтем. саломат бошед апаҷон. дунёи рангин китобсозӣ хубӣ. хоб модар таҷриси ман аз они муаллимам мондам. имрӯз имшаб фақат ошхоная дар эфирро мемонам. саломат бошед. ташаккури зиёд. саломона алек намегирӣ. кира гуфтестен ки апай Сабина.
خب دیگر کفایت میکنیم به کامل نویسی و میرویم سراغ کتاب. Circle the correct answer یعنی جوابهای درست را دایره بکشید. These bananas aren't okay. Don't eat. Don't eat. خب در این جای خالگی چی میاد؟ Eat میاد یا که they میاد یا که them میاد. در این جمله میگه که این بانانها خوب نیستن. اونها رو نخورین. اونها رو نخورید مثلا. خب یا اون کس میخواد کار کردن یا که یا خودمون کار میکنیم. مثلا اگر نخورین شما صحبت کردن میگیریم ما خودمون کار میکنیم مثلا. خب سر کردن دلشوت them درسته بله them میاد them درست. Black Sea don't eat them بله درست. This is Jenny. خب اس آمده است مثلا her میاد یا که she میاد یا که his میاد. Brain's cousin یعنی جنی کی است؟ جنی وای است مثلا کوچه دمیج کدام جونشین میاد. خب this is Jenny. She's Brain's cousin بله درست. She's Brain's cousin درست. بله شی میاد. دوستان دارم یک اعلام کنم یک چیز آگاه چی کنم بگم معذرت بخشش زیاد یک چیز بگم. یک لحظه دوستان یک لحظه خواهش میکنم یک لحظه. برای که از یک نفر نشون دادی سبب نمیجا باشون اگر یک گفت برسونیم بعد یکی میشه که در اخیر مثلا آدم کمه. دوستان عزیز بعضی از خواهرها گفتن که مثلا گفت ما رو در بعضی افیرها تحقیر میکنن یعنی همون گپایی که در درس ما میشه و مثلا شاید یکون شوخی میشه و شاید یکون مثلا گپ که کامنت مینویسن و در دیگر افیرها میرون همون نومی همون رو میگیرن مثلا شما این خیلی خونکین شما او خیلی خونکین یا این خیلی میخونن یا او خیلی میخونن یعنی یک گپای ناسزا مثلا گپ نسبتی کسانی که در اینجا هستن زبان میآموزن نسبت اینها میگوین و اون آدمایی که این گپا رو میگوین فکر نمیکنم در بین 9 نفر باشن. خب این رو با خاطر گذاشتم که در آینده شاید که فیلم رو کس تماشا کنه و خواهش میکنم که همین چیزها در دیگه فیلم‌ها گفته نشود. یعنی یک کس مثلا گپ زبان میآموزه خب مثلا که پس خونک خب بلند خونک با تو یگان دخلی نداره. یعنی تو باید شکر کنی که یک هموطنت آمده است زبان آموخته شده. از یک هموطنت بره و یک کاری دزدی کنه برای ترم مثلا که ناموست میاد برای ناموس میاد که یک هموطنت دزدی داره یعنی با دزدی روز گذرونده. یعنی این چیز برای هر یکی ما تاثیر میگذاره. یعنی وقتی که میبینه که تاجیک در فلان جا قبیدن در فلان جا دزدیش قبیدن یا یک کار دیگه ش قبیدن چی جای بدی داره که وقتی که یک تاجیک بیا زبان بآموزه که مثلا ما مثلا گپ زبان آموخته استم مثلا مرا میگن میگه درس نرفتین میگه افری ما اومدی یک چند آدم نه برای درس نرفتین ما هیچی گفتنی نیست مثلا گپ درسی ما درس یک از اگه چی گفتنی نیستم یک از نویسه که مثلا گپ و تحقیر کردن که تو در اون افیر در همین افیر زبان انگلیسی مثلا شما ای خیلن شما او خیلن یعنی ای خیلی گفتگیان در کدام افیر گفته باشن مثلا این گپا چی در کار مثلا گپای بیهوده هستن مثلا نه گپای یک معنی ندارن اصلا. بنابراین از تمام دوستانی که در دیگر افیرها یعنی همسینفای خودتون الان شما همسینف حساب میشین یعنی همسینفای خودتون میبینید چیزی که در این درس میگذره در دیگر جا نباید که گپا رو مثلا بگین مثلا مثل یک مثلا خبر کشی میشه تا اونجا خیلی بدید در اینجا خیلی در اونجا کدی در اینجا کدی مثلا بنابراین آگاه کردنی بودم. الکس بکر nice to meet you too Alex welcome to our channel.
як ма забони англисиро дар ягон ҷо номашро намегирам. бахайр не масалан шумо дар назар надорам. як кас намехе навишт қорияка салому алайкум салом хуш омадед ошхона Сабина хафа нашав одамо ҳар хел тарбия дидагӣ ҳар гапа гуфтан мегиранд. Бале аз ягон кас хафа нашен шумо. яъне баъзеҳо фикр накунед ки барои забономӯзӣ меоянд инҷа. Масалан баъзеҳо мисол ки барои таҳқир меоянд, барои дашно меоянд, барои халал расондан меоянд. мисол гап ки халалшон бирасонем. бинобар ин шумо кира халал мерасонед? як ҳамватани худтонро халал мерасонед. як ҳамватане ки мисол гап як забонро меомӯзад, фақат саҳмаш дар ҳамун ҷомеа мерасад, мисол гап дар ҳамун ватан. муаллим мо гапи иҷара ҳаргиз дар ягон ҷо намегӯем. ташаккури зиёд Дилшод Теҷе. ташаккур. хоб ключ беринг ключ ёк кардешин чӣ мешавад ба ӯзбекӣ? хай он кас ӯзбекиро бидона ҷавоб шуд. хоб тамом ака мерем ба суроғи китоб. маъзарат ки вақтро нагирифтем. хоб ҷумлаи сеюм. Zoe can carry that box. That box help. хоб дар ҷои холигӣ чӣ меояд? яъне Zoe қутияшро ҳамл карда наметавонад, бардошта бурда наметавонад. ёрдам бите вайро дев. хоб дар ҷои холигӣ чӣ меояд? Сабина Теҷе. ман пешакӣ мегӯям, ман як одамро дастгирӣ намекунам ва ман барои дастгирии шумо мебиём. ташаккури зиёд ки Сабина Теҷе. хуб дигар лозим нест мисол гап дар инҷа номша гирифтан ёки ягон аслан ҳамин гапҳо лозим нест. барои бо мисол гап зиёд мешавад гап хабару чӣ. хоҳиш мекунем ҳамин эфирҳои мо бебаҳс ва муноқиша тамом шаванд. ошхона бо бисмилло Тиче ин ҳамаш аз бетарбиягию беодобии худашонро нишон медиҳанд. бале. ключ ёк ҳер. бале ҳер мешавад блекси. Дилшод биродар калити ёк. хоб ҳер. бале ҳаҷон аз рӯзе ҳазор шудам як барбари одамо маккат душман. хоб бахайре. хоб афай васер ханда. Сабина Теҷе ман номша намегирам. хоб блекси муаллим мо барои гапу хабар эфири ягон кас намерем. бале. хуб мешавад ки барои гапи хабар масад нарему набарему наёрему. яъне ки фақат ба кадом хотире мерем, ба он хотире мерем. масалан як эфире аст ки эфири шӯхия. хуб ба хотири шӯхиш мерем. эфири мисол гап ки масалан ман ба эфирҳои апай шавло мерам фақат ба хотире ки шеър мехонам. масалан мефурам ки шеъре ки дӯст медорам мефонам гӯш кунам. хуб баъзе вақт саволҷавоб ягон чӣ ёд мегирем. хуб ягон кас англисӣ дӯст бидорад, масалан эфири мо меояд. ягон кас масалан ягон эфири бо намедонам ягон эфирҳои шӯхӣ боша ёки чақчақ боша, чақчақ меравад. яъне ҳар эфир ба худаш як талабгор дорад. масалан муаллим мо барои гапу хабар. хоб with us. ҳози як лаҳза. Сабина ман навис чорум аст. хор муаллим чор аст. хоб сеюма навиштаде на? ба филм ҳер мешид. бале. хоб дигар дар мавзӯи дарс мегзарем. сеюм ҳер мешид. чорум Adam is ill. He can't come to the cinema with us. бале дуруст. ас мешавад ки навистам диҷа дастархон зебо ас навиштан. лекси ас навиштан. дуруст. хоб бале ас мешавад. панҷум are hungry. Can we have a sandwich? хоб ас меояд ё ки зе меояд ё ки ви меояд. панҷум яъне мо гурусна ҳастем. оё мо метавонем ки сандвич дошта бошем? ви. бале ви меояд дар инҷа. Дилшод Теҷе навиштам. блекси ви. бале дурусте. рақами 6 look at Peter. яъне ба Петр нигоҳ кун. behind Dev. яъне вай дар пушти Dev аст. дунёи рангини кӯдакон ҳаматон нағз бонед. мо то охир дастгирӣ мекунем. навбати касе боша ман равм ки кӯдак. хоб
майли хуш омаден дунёи рангини кӯдакон аз пай кортон шен дастархон зебовӣ бале боло ви меомад бале бахшиш устод боке надорад аз пай кортон шен Lexi he's behind dev бале he's меояд ки Lexi Dilshod Toji he's behind dev бале дурусте he's меояд he's خب he در اینجاست s در اینجاست he's خب complete with one word یعنی با یک کلمه کامل کنید مثلا نگفته با یک کلمه these basketball boots are for you Tom خب یعنی این پایافزول های بسکتبالی برای تو هستند تام happy birthday یعنی زودروز مبارک thanks mom در جای دوم چی میاد در جای دوم چی میاد رقم دو افیر چسبیده باشه که در کامپیوتر تمام thanks mom they are great خب میشه اگر مثلا پیافزول در نظر داشته باشه they are great یعنی موضوعها خیلی خوبن عالیان میشد که یو بیاره میشد مثلا you are great یعنی تو خیلی عالی هستی تو خوب هستی خیلی خوبی مثلا تو خیلی بزرگ هستی great یعنی بزرگ میشود عظیم میشود کلام تو خیلی بزرگ هستی مثلا خب دیگر همون there میشود بود در نظر داریم you are میشود که همون آدم خیلی در نظر داشته باشیم can I wear خب در اینجا چی میاد can I wear Can I wear them today? دلشد تجه بله درست بهترین them today بله درست خب رقم دو I haven't got a black pen with me I have got a black pen I have got a black pen here take در جای خلوگی چی میگه؟ یعنی ترجمه کنه میگه که یک نفر میگه که من قلمی یا روچکه سیاه همراه خود ندارم و نفر دوم میگه که من روچکه سیاه دارم اینا اینجا مثلا take بگیر او رو چی میشه در اینجا او رو و ای رو مثلا take him نودرسته take him نودرست they are great بولار در نظر داشته باشین دست خوزی بود درست خب take قلم در نظر داریم قلم رو بگیر یعنی او رو بگیر قلم یعنی مثلا قلم جانشینی مفعولش خیلی آورده می شود take it بله درست دلشد اجه درست Lexi it درست take it یعنی وای رو بگیر خب is this your photo album یعنی این فوتو آلبوم تو هست yes it is بله هست can I look at خب در این جای خلاقی چی میاد can I look at خب سیم can I look at it درست بله درست یعنی میتونم با وای نگاه کنم همون آلبوم در نظر دارد take it بولا رو در نظر داشته باشین دست خونزی بود درسته can I look at it درست Lexi دلشو تجد درست بله درسته of course here this is Maria look at خب در اینجا خلاقی چی میاد look at take it دست خونزی بود درست it درست رقم 3 تمرین رقم 3 جمله 1 2 3 4 چهارم look at her درست بله
بهترین. تشکر دلشاد جه. خب در اینجا اس آمده است only 3 years old in this photo. در اینجا خالقی چی میاد؟ رقم 7 در اینجا. خب در اینجا خالقی چی میاد؟ She's only 3 years old in this photo. بله درسته. بهترین. Let's see. Look at her. Look at her. بالا رو در نظر داشته باشه. بله درست. نه look at her. بله درسته. رقم 6 در نظر داشته باشه. درسته. She's بله she's only 3 years old in this photo. درست. خب رقم 4 تمرین رقم 4. خب رقم 8ش. خب در اینجا خالقی چی میاد؟ یعنی من خسته هستم. من خسته هستم. در زبان انگلیسی چی می‌نویسیم؟ She's درسته. خب بالا رو در نظر داشته درسته. بالا سوالی بالا بود. دلشاد جه I am bored. بله درست. I am bored یعنی من خسته هستم. Come with در اینجا چی میاد؟ Come with us. بله. خب اگر بسیاری باشه مثلا که come with us یعنی همراه ما بیاید مثلا. خب اگر تنها باشه میگه come with me یعنی با همراه من بیا. Great یعنی عالی. خیلی خوب. Write a dialogue then act it out in class. یعنی میگه یک دیالوگ بنویسین، یک گفتگو بنویسین then act it out in class یعنی سپس نقش آفرین کنین در صنف. Choose a dialogue from exercise 9. از مشق نهم یک گفتگو رو انتخاب کنید. Use it as a model and write a new dialogue. یعنی اون رو همچون برای نمونه انتخاب کنید و یک گفتگوی نو نویسید. Act it out و نقش آفرین کنید مثلا. نقش آفرین یعنی که همون چیزی که در اینجا اومده است یک از گپ میزنه دیگه از جواب میده، یک از گپ میزنه دیگه از جواب میده، به مثل همین مثلا. خب با همین با فکرم که موضوع درس امروز تموم شد. بله موضوع درس امروز تموم شد. اینجا یک تست کسی کار کند خب اختیار دارد. از درس آینده درباره present simple صحبت خواهیم کرد. present simple. خب در همینجا درس امروز از کتاب به انجام رسید. یگان سوال پیشنهاد داشته باشید مرحمت بفرمایید. اگر نباشه خب افیر قطع میکنیم. و یک بار دیگه در آخر اعلان میکنیم که فردا تا روزی 15 از روی آبوناچیان نوبت دنیای زبان ها است و از روی ساعت ها ماما بلاگر تجی است. Semih teşekkür ben buradayım hocam. İngilizce bilmiyorum. Bu yüzden hiçbir şey söylemem. Tamam. Problem değil. Sorun yok. Hello, we can't ask dear. Alex, با کدام زبان نوشته نمیدونم راستی. Hello, welcome. دلشاد تجه معلم بار دیگر تبریک. سلامت باشین. تشکر زیاد. خب خدا کنه که در این 3 روزی نوبتی ما 3 روزی آینده اخیراً 620 630 بشیم. خب دلشاد تجه معلم خب بلکسی دلشاد 14 من 14 دسترخوان زیبا 10 همین 3 نفر جواب دادن در اینجا فقط. آشخانه با بسم الله بفرم نیستن. خب بخیر انشالله. یعنی دیروز آشخانه با بسم الله حاضر جوابی خوب دادن. خب باهاشون همونه که دلشونه که بلکسی باهاشون همونه نه بعد اون گفتنی نداشته باشن بعد میبره. ابهای بسیر هم اینجا هستین؟
پای بسیر یه چی رو گفتن نمیدونم همینجا باشین الکس نمیسی نمیسی یا نمیسی افای بسیری روز در افیری کی بودیم در برای او شعر گفتن کدام دانشگاه ما او شعر ایدهانی کی ازاد کردگیم در رادیوی وطن برنده کو نامش رو میدونستم بفرمایش کردم سبحان جلیلوف یعنی از زبان همو ازاد کردگیم این شعره به وطن نیز غریبه که کند یادی وطن در وطن بوده به یادی وطن به وطن است از همون رادیوی وطن ازاد کردیم بله اکا همین 3 نفر جواب دادن خب بهترین آشخانه زنگ زنی رفت خب بخیر است دستر خوندی و رحمت برای بها بلک خب من هستم تیچه خب برای اون شعر گفتم از رادیوی وطن ازاد کردیم بی وطن نیست غریبه کی کند یادی وطن در وطن بودی به یادی وطن به وطن است خب یکون گفتنی پیشنهاد نداشته باشیم با همین خداحافظی کنیم دلشو تجه good night teacher good night شب خوش معلم شب خوش iyi geceler öğretmenim iyi geceler spokojnej noci učitelj spokojnej noci buonanotte inseyde hayırlı tun bis morgen bye bye نفهمیدیم بعدش کی دلشو تجه رحمت معلم سلامت باشین تشکر از برای اومدنتون معلم حافظ زور به دسته خب چه هر دفعه خاکساری میکنین برای همین گفتم کجای خواندگین مخفی میدارین ولی باقی نیست اگه اونجا رو تمام نکردیم افای بسیر راست میگم بشخی اگه اون دانشگاه تمام کردگی نیستیم اگه اون دانشگاه هم ختم نکردیم فقط مکتب میانه ختم کردگیم تمام موضوع من همین بود که ای خواندگی را به سوادین تمام تشکر برای خوشگمانیتان برای گمانی خوب کردن در حق ما تشکر سلامت باشین افید حسن خان زیبا خب بس این اودیه خیلی چه نظمونه خب شما هم نظمونید تشکر زیاد برای اشتراکتان برای دستگیریتان همه کسا در امان خدا باشین موفق و معید سربلند باشین ای مردم بیدار پناهتان به خدا تا دیدن دیدار پناهتان به خدا خب علی خیرت سلام علیکم و رحمت الله و علیکم سلام و رحمت الله علی خیرت در اخیری افیر آمدن اوزیر افیر قد میکنیم بس این موضوع نه منظور بود خطا رفت فهمه منظوری من همین بود که ای خواندگی رو به سواد تمام فهمه تشکر برای گمانی خوبتان علی خیرت تمام شد برای تمام شد علی خیرت چند روز شد نیستین دیگه کار میبرویم گفتن دیگه هم شب روز کار میکنین و کم کم برادرها را دوستا را دستگیری کنین آخی معلم شما کیا در نظر داشتین که کیا زرگری گفتیست نفهمیدم زرگری نفهمیدم زرگری چیه معلم شما کیا در نظر داشتید که کیای زرگری گفته است نفهمیدم گفته است براستی نفهمیدم گپتانا که دلشو تجه یا بارگاه تکرار میکردین یگون قسمو یگون چی گفتیم کی را در نظر داشتین نمیدونم راستی علی خیرت الله معك تشکر دلشو تجه اگر اگه چی نوشتنی باشین نویسین بخونیم که منظورتون چیه اگر نه
مثلا افیر قطع کنیم با مثل برای اون کسی که نوشته باشن خفه نشون، افیر قطع میکنیم بعد از 10 ثانیه. اگر اون کسی اون چی ننویسه. معلم شما کیا در نظر داشتید که در افیر میروند هر گپ میشوند؟ خب یه نفر نوشته بود، گفت که خیلی گفتن در یک افیر و فیلم دیگه اکنامشون شرط نیسته. آشخانه با بسم الله من آمدم. خوش آمدین آشخانه با بسم الله. تشکر زیاد برای آمدنتون. سمیت جیب رسی و شبی خوش معلم. و شما نیز شبی خوش. خداوند نگهدارتون باشه. آشخانه ما افیر قد میکنیم با خاطر که تمام شد درس. انشالله بود فردا با اگر کسی خواهد مرحمت کنه. خیلی همه در خوابی خوش در امانی الله بزرگ باشین. شما در خوابی خوش در سر خون زیبا. ما را بیم که رئیسه اگون چی تیور کده باشه بریم تناول کنیم. اگر تیور نکده باشن اگر خمون اگون چی تیور کنیم برای رئیسه را بتیم رئیسه بخره. خب ما بلوگر تجه معلم فهمیدم. سلامت باشین فهمیده باشین. خب دیگر بخیر است. آشخانه با بسم الله رحمتی چه سلامت باشین، سلامت و سربلند باشین. همه کسا موفق و مؤید و کامیاب باشین. خب بعد از 10 ثانیه افیر قطع میکنیم. بخشش معلم چند بار ناتوری نوشتم. باکی ندارد بخیر انشالله. آشخانه همه با شبی خوش. خب با شما شبی خوش. دل شد اجه خیر. خداحافظ. خب خداحافظ. در امان خدا باشین. لکسی خداحافظ به همه شبی خوش. با شما شبی خوش.